ስነፃነት ካልዩ ክመርሕ ዝኣመሎም ፖሊስታት ብፅንዓት ንሒዙ ክደራደር ኣኽኢሉ እዩ። ሎሚ ኣብ ኪጋሊ ኣብ ዝተኻየደ ውድድር ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ዓወት ቀኒዕዎም። ነፍሳ ዝኸኣለት ሃገር ምዃና ትገልጽ ሶማሊላንድ ስለምንታይ ንኢትዮጵያ ትቃወም? ብዛዕባ ዝብል እውን ክንነግረኩም ኢና። ሓፀርቲ ዕለታዊ ዜናታት ክነቕርብ ኢና። ክትከታተሉና ብኽብሪ ንዕድም። እዚ ብዝበጽሐና ሓበሬታ ክንጅምር፣ መንግስቲ ኢትዮጵያ ብዝተፈላለየ ምክንያት ዝተኣሰሩ 60 ዜጋታት ክሶም ክቋረጽ ወሲኑሎ። ሴክረታሪ ፕረስ ቀዳማይ ሚኒስትር ኣቶ ንጉሱ ጥላሁን ዝተፈላለየ ሕቶታት ስለዘለውን ዜጋታት ትምህርቲ ወሲዶም ልዮም ብዝብልን መንግስቲ ክሲ 60 ሰባት ክቋረጽ ወሲኑ ኢሉ። ዝርዝር ሽምን ሕጋዊ ኣግባብ እቶም ክሶም ክቋረጽ ዝተወሰነ ተኸሰስትን ላዕለዋይ ዓቃቢ ሕጊ ሓበሬታ ከም ዝህብውን ኣመልኪቱሎ። ጠበቓ ተኸሳሲ ኮሎኔል ቢንያም ተወልደ ኣቶ ሃይለስላሴ ገብረመድህን ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኮሎኔል ቢንያም ተወልደ ሓዊሱ ካብ ሜቴክ ዝተኣሰሩ እውን ክሶም ክቋረፅ ትዝቢት ከም ዝግበር ኣእንፊቱ እዩ። በዘቢልና ናብ ካልእ ሓበሬታ ክንሰግር፣ ምሁር ስነ ቁጠባ ኣይተ ንዋይ ገብረኣብ ብዝሓደሮም ሕማም ሎሚ መዓልቲ ዓሪፎም ኣለው። ምሁር ስነ ቁጠባ ኣቶ ንዋይ ኣመኻሪ ቁጠባ ቀዳማይ ሚኒስትር ነበር መለስ ዜናውን ሃይለማርያም ደሳለኝን ኮይኖም ኣገልጊሎም እዮም። ብተወሳኺ ዳይሬክተር ኢንስቲትዩት ልምዓትን መፅናዕትን ኢትዮጵያ እውን ኮይኖም ነይሮም። ንምዃኑ ኣይተ ንዋይ ገብረኣብ ብዓይኒ መሳርሕቶምን ዝፈልጥዎም ሰባትን ከመይ ይግለጹ ክትብል ላይ ንጽጋብ ሓቲት ኣላ። ምክትል ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ንምሁር ስነ ቁጠባ ኣይተ ንዋይ ገብረኣብ እንትገልጹ ሓቢርካ ንምስራሕ ዘይኸብዱ ምሁር ክብሉ ወግዖም ይጅምሩ። ምስ ሰብ ተራዳዲኦም ክሰርሑ ኣብ ምስራሕ ብጣዕሚ ምቕሉል እዮም። ዝኩሉ ዓቕሚ ዝኩሉ ፍልጠት ሃሊዎም ብጣዕሚ ትሑት ሰብ እዮም። ብሙያ ብክእለት ብዙሕ ልምዲ ዘለዎም ኢላ እዮም። ግን ዋላ ምስ ፍልጠቶም ምስ ገለ ኮይኑ ብጣዕሚ ምቕሉል ሰብ ክዓቢ ሰብ ክምሃር ዓብዪ ድለት ዘለዎም ብጣዕሚ ቁኑዕ ሰብ እዮም። ዶክተር ግሩም ኣበበም ካብ 2007 ኣቆፃፅራ ኣውሮጳውያን ጀሚሮም ኣብ ናይ ቅድሚ ሕዚ ኢንስቲትዩት ልምዓትን መፅናዕትን መራሒ ምርምር ኮይኖም እንትሰርሑ ምስ ኣይተ ንዋይ ገብረኣብ ብሓባር ናይ ምስራሕ ዕድል ገጢምዎም እዩ። እቲ ን13 ዓመታት ዝሰርሕሉ ኢንስቲትዩት ልምዓትን መፅናዕትን ኢትዮጵያ እውን ብኣይተ ንዋይ ገብረኣብ ዝተጣየሸ ከም ዝኾነ ዝገልጹ ዶክተር ግሩም ኣበበ የተለያዩ ኢንተርናሽናል ኦርጋናይዜሽኖች ዝተፈላለዩ ትካላት ዓለም ዘውፅእዎ ናይ መፅናዕትታት ደረጃ ኣሎ። ንሶም ዘጣየሽዎ ኢንስቲትዩት ኣብ ሓፂር ግዜ ኩሉ ግዜ ካብ ኢትዮጵያ ኣብ ቀዳማይ ደረጃ እዩ ዝሕዝ። ካብ ኣፍሪቃ ድማ ኣብ ብልውፃት 15 እዩ ደረጃ ዝሕዝ። ኣብ ሓፂር ግዜ ዝተመስረተ ትካል ኣብዚ ምብፃሕ ድማ ዓብዪ ዓወት እዩ። ንሶም ኣብ ግዜ ንእስነቶም ዝቆፀርዎም ናሃቶም ፍረ ዝኾኑ ዝተምሃሩ ብዙሓት መናእሰይ ኣለው። ንሶም በዚ ሕጉስ እዮም። ከም ዓወት እውን ክረአ ይኽእል ይታሰብ ይችላል። ኣይተ ንዋይ ገብረኣብ ኢትዮጵያ ድሕሪ ስርዓት ደርግ ኣብ 1980ታት ኣትያቶ ካብ ዝነበረት ናይ ቁጠባን ዕዳን ቅልውላው ንክትወፅእ ዘይሕለል ግደ ከም ዝነበሮም ዝዛረቡ ዶክተር ኣብርሃም ተኸስተ ምስ ባንኪ ዓለምን ትካል ገንዘብ ዓለምን ኣብ ዝግበሩ ድርድራት ኣብ ረብሓ ኢትዮጵያ ዝተደረኹ ፖሊሲታት ክስግሙ ወሳኒ ተራ ተፃዊቶም እዮም ይብሉ። ይህ ወደግ ናብ ስልጣን ምስ መፀ ከም ናይ ኢኮኖሚ ኣመኻሪ ኮይኖም ምስራሕ ምስ ጀመሩ ሓደት ዝነበረ ቅልውላው ክረጋጋእ ምግባር እዩ እቲ ዓብዪ ፈተና። እቶም ናይ ማክሮ ኢኮኖሚ ጉዳያት እንብሎም ዓብዪ ምዝባዕ ዝረኣየሎም ስለ ዝነበረ ዝቕባገ ዋጋ ተልና ዋላ ናይ መንግስቲ በጀት ኣብቲ ናይ ኣብኣታውን ወፃኢ ንግድን ዝነበረ ክፍተት ወፃኢ ሸርፊ ናይ ምሕለውቲ ዓቕሚ ወዘተ ዝኣመሰሉ ዓብዪ ፀገም ዝነበሮም እዩ። ነዚኦም ናይ ወፃኢ ዕዳ እውን ናይ ተዓዲ ናይ ኢትዮጵያ ናይ ወፃኢ ዕዳ ዓብዪ ተኣሽሙ እዩ ነይሩ። እዚኦም ከመይ ስርዓት ሒዙ ከመይ ይረጋግኡ ኣብ ዝብል ነቲ መንግስቲ ብምምኻር ዓብዪ ግደ ዝነበሮም ክኢላ እዮም። ድሕሪኡ እውን ምስ ቶም ናይ ወፃእ ናይ ፋይናንስ ዓድታት ምስ ባንኪ ዓለም ምስ ኣይኤምኤፍ እንብሎ ዝነበረ ድርድር ካብቶም መራሒ ኮይኖም ዝደራደሩ ዝነበሩ ክኢላ እዮም። ንሶም እንታይ ይመስል ነይሩ ስነ ሓሳቦም? ስነ ሓሳቦም እንታይ እዩ? ከም ሃገር እንታይና ክነዕውት ንደሊ ዝብል ኣነፂርካ ምፍላጥ እዩ። እንታይ ዝጠቕመና ነዝዓዲ ዝብል ከም ንፈልጦ እዞም ኣካላት እዚኦም ኣብ ምዕባል ዘሎ ሃገራት ዘቕርብዎ ምኽሪ ኣሎ ከምዚ ሎም ንሪኦ ዘለና ማለት እዩ። ብፍላይ ከዓ ብቲ 80ታት ናይ ባንኪ ዓለም ብፍላይ ከዓ ናይ ኣይኤምኤፍ ፅዕንቶ ብጣዕሚ ከቢድ እዩ ነይሩ። ናይቲ መንግስቲ ጥንካረ ከምዘሎ ኮይኑ ኣቶ ማይ ከዓ መንግስቲ ኢትዮጵያ ናይ ፖሊሲ ነፃነቱ ሓልዩ ክመርሕ ዝኣመሎም ፖሊሲታት ብፅንዓት ንሒዙ ክደራደር ኣኽኢሉ እዩ።
نمبل عصر تخل تجزز كازلو زروان داكل تشحن إسران تمال سنبت أبغى كتما كيغالي تخفي جيو لوم سولس كاب كيغالي نبهويز تخايدة حدا متن إسران نتبح مشتا كيلومتر رح قد زشفن وددر إتيبيا ويتقادة دامي غانتاني بو دالكو بروفنس كنفهي لمكايل تعويت لو بتمساسا لجزز أتو تقادة دامي غانتا أندروني جو كاتولي كولومبيا وجوناتان ريستروبو خال أي تقادة دام غانتاني بو دالكو إريتراو بينيام جرماي دما سالساي كوينوم تعويتو مالو كحساي تولد برهان تعواتنا از مدرک کنفه فلامی پروفیشنال عوتو مخانو گانتو به تویتر گلیزا. ارترایان تقدادم تی سیراک تسفون کاب حقرایت گانت ارترا مخصب دوسای کاب بایک اید کمون نتنل تسفاسیون کاب حقرایت گانت ارترا کاب حمشای کساب شاو ای تساری اوماتیوم. نستی اس جی سایکلین تسلیفو زلو ارترایی مدکل ایوب عصرای تقدادم حقرایت گانت ایتوپی احیل ملکوت حیلو مبل عصر تحاده. اب کدام مدرک بلوز افریقای تقدادم ای کوینو حملای مالی از لبسه هینوک ملوبرهن مبل عصر تربعت خوینوم گزه که اتفاق ورد درام زازیمم. تعویت قدمای مدرخت قدردامی گانتا وینو استانا موتورس یفگنی فدروف به حمش تسعات 45 دقیقن اسرائیلیتن بچ عملیا کاک بانکلو ارتفاعن هنوک ملبرانن بینام گرماین اثرت حمشتن اثرت شومونتن کالیت بهرم کالعین سال ساین کوینومی سعوالو. کرم هجیت و پیویت قدردامی برخات دست سالین تعویتی شرشای مدرخت زروان داکل تشن اثرت شومونتن کوینومن باروی ذکر. با اصلتانی سامسون سلامون تله هجرت گانتا ارترا نتنال تصفاتیون هنوک ملبران سیراک تصفوم محرت ولدن داویت یمانن اصلی فالا بزی کازی مخصب دبسای مس بایک اید مدکل ایوب مس تی اس جی سایکلین بینام گرمای مس دنیپو دلکو کمون ارفراوی شودناوی عوات عند مسکل مس گانتا اسرائیل سپورتس اپ نیشن بمخان اب تود دریسات فلو حقرایت گانتا ایتیوپیاون تمسکن برو نگاسی ابرها حیل ملغوت حیلو کبر اب تصفاین فیلیمون زر ابرخن اصلی فاب زود در تصات فالا بزی کازی ایتیوپیاون هفته اب ولدو مس گانتا پروتاج کمون ملو حیل میکل مسکن تانی پودل خوب مخان ابتدود دری ساده فلو نزود در ابکلتشن اثرت چاتن مرحاو قدوس ابکلتشن اثرتان دما دانیل تغلا حیمانوت تعویت مل نیروم کابکلتشن اثرت ربعتن کسب اثرتش ممتن گنا بروان دایانیو تبعیتو نیروم اند زیناتات عالم نیز علی صغر بالکم تصف عالم رایم. اما مبل سلاسان سلستون زوری هجرایی اگر گلوت ارترا و تدراوی ماکل سلطان سواخ علم تنحول علی حدش هنچ دشت میتن من سیات تعلیم و مدهر مودا ناب گزام کم استمر سوت سب سواد کبیر ترا حبیرم. اتوم ابز حال فقط ام استمر رقم من سیات ملو بملو کاب هجرایی اگر گلوت تفانیم تقویم گن زاگید بنت سرای تفلتن. نساتم اب مسلطانی ممهران انسان کینتن سلطان مخانو من تفلیتم. عالم نسفح من اللي بعد قال بدا كورونا فيروس كتدال اللو واكبل ودبت عنا عالم تنكيغو اتناي ودب حبرات اقرات تكالت عنا بزوتو مقلتي بعالم درجة هتوتنا حدا قوان كوانتزي تاوجي وخل مدلاو كقبرا اللو خبل تويعو اب ايطاليا دوبوب كوريان ايرانن باتي فيروس نايس تتحزو قطر سباد دهر موساخيو ات مقلت تواهيبو اب جرمن حد اول کسب کنیلو به ماکینا ناب کارنیوال زعزب زنبر اکوب حزبی کم زعتوه پولیس گلیتم. اب تی اب نشتو کتما والکس مارسن استفت ممت کعتی کل عزر کبوم بو حدو سلاسا سبات بخبیدن فوکیسن کم زغسلو ترگاگیتو. نت مت کعتی استفت مسب جرمناوی زیگن نزلو مخانو تب سبات گلیتم. پرستند توگو فاوره ناسینگ بین خالای گزیب سخای دم رجات عویتو والا پوست و هب دم تملو بملو انتزی تقلتی اب تخصاب حجیست رخ باوتی سب عنکل تمیت عویت به مرکابی مر رح کمزلو ها گراوی کمیش مر رجافلیتو یخونم برک اند مراحی تقامی سلفی اگ بیوم کجو متففا نیرو خبل کسی سلو اسرائیل نفلستیماوی گوچل اسلاماوی جهاد علام از جبرانای ایر مت کاتیا کایدم. اتیا وش مت گازان سوریان استخیر دبدب نت اتمالی سنبت بات گوچل است تو کس رکیتات جبرامل سن محبست است. قبل سرایت اسرائیل گلیتوم.
نرأسا هاگر إلاز أوجت سومالي لاند كدام منسر أبي حمد أبي مونغو سوماليان سومالي لاند انزلو زمدنان محياش زقربو أماما كم زيت أبلتو غزيت أزيست أفريقا غليزا نزب زملكا زتفلا لي حبريتاتا تيوت وزلو خوينم سومالي لاند دايت أبلتو انزبها زلو قدين تاي وبزبلون كالوت قدياتن غزيت إنيا بي بي سي قوانقا سومال عبد الرحمن حاج أدوا زرار ابنا يولنا بريزدن سومالي لاند دايت أبلون زبها زلو قدين تاي وزبل حتو قدمنا له بقربون ده متواصل تكلم مستر دكتور أبي أحمد بعد سبب بنبرد كم زفلت بعد سبب استخدى أخي بحبرة أفريقيا قدماي مستر أبي أحمد نبرزدن سوماليا محمد عبد الله فرماجون برزدن سوماليلاند موسى بيه عبدن رخيب وامي قدماي مستر أبي أحمد بزم مشاجو من قدر ما برزدن فرماجون أبسلطان كابزمت دهر كل تعمت نفل ما أوان كل تأم راح تترخيبهم نفرق سعى زخون زت كاينهم زرزر زت President Formajon, Musa Bihinu Quantizi Tegelta, Bahafishagan, Kritium, Politica Stefalay, Hospital Somali, Zerahulu Adela Muft Arzatium, Nabhagor Mustamosu, President Somalia, Nabhargisa Kamsmotun, President Somaliland Duma, Nestor Abilom, Zibul Waram Stasaman, Bemahbarawi Media, Safiha Omo, Talai, Dahazi, President Somaliland, Nabbaito Aribom, Zuhone Stasam Analunagarilan, Fatsimu Kaunai Kelin, Salasa Amat Muru, Nas Hagar Kankawun. أبن تصعر اللزلنا أوان فارماجون أبهارجيسا كمتزا يخلن أين قبلون زبل مبرهي هي وميام ممتات عايشلم عنك أبلم عنك أبلم عنك أبلم بلونو بس وست هنتني أسكمت هنا دحريقونا بسومالي لاند زمرح الأخ إيجيب يعلونو كيتبيا لوكان ودا هرجيسا درسو كذا كان كراچو بحالا بمحبراي ميديا دريو بمينستر فاينانس احمد شدس تمرحه گوجل لوخ قدامي مصر ايتوبيا ناب هرجيسا مصيو ني حدا معالتي مبصح غيرو امحبراي ميديا زرب زلو نكون نغديفنا بچوبوت بزعبا زخونه نغر كنعللن كلنا ايتوبيان سوماليلاندن صنحه قطباون دبلوماسياون ركبالوان زو گوجل لوخ دما اتي كلت اوركب زياده زتناخرلو بفلاي دما كوريدر لمعات بربرا بحوار زهن نصلو من قدي كمون نعطا ما وده ببز ملكات زتي أبكر بأوان كدامي ميستر أبي أحمد أب دبي أبز نورو ممسح أبزو قدايزي مز دبي ون تزراري بي نو قداي ملمع وده بربرا بز ملكات حدو كوبانيا دبي حمسان حدن ميتاويت بسحيد كوسد إيطوبيا عصر تتجعة ميتاويت كهلوا تسترف بسحيد دما سومالي لان دكت حزون بحبار كلو مالمي عم كتقو من زبر قداي دليت إيطوبيا مخانو إزرربي كساب حجب زلنا مردات دما سبا سلطان سومايلاند ركبنا بخمي يعبني دلدلن أبزبلينا زتنا يوم زبلو برال من سرابتون يتالعي من الله اسكاو يالي من رجاهين اقرم أبزحز اوان زلو زمدنا إيطيبيان سومالي لاندن انتاي مسل ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ወደ ስልጣን ከመጡ ጊዜ ጀምሮ የሶማሊላንድና የኢትዮጵያ መንግስት መካከለ ያለው ግንኙነት ቀደማይ ሚኒስትር አብይ አህመድ ናብ ስልጣን ከብዝ መጽ እንደሐር ሞንጎ ሶማሊላንድን ኢትዮጵያን ጽንሐ ፖለቲካዊ ርክብ ተዳኺም ይሁ ቀድም ይሉ ኢትዮጵያ ዋላኳን ሶማሊላንድ አፍልጦ ሪፐብሊክ አይተሐባ አብሃርጌሳን አዲስ አበባን ቆንስላው ቤት ጽፈት ከፊተን ክልቲያን ጽቦ ዝምድና በመፍጣር በጸጥታ በቆጣባን ማህበራዊ ጉዳያትን ጽቦ ዝምድና ጽንሕወኒ ቀደማይ ሚኒስትር أبي أحمد ناب سلطان مسمتس زسوق موزولو نمبرا أفريقا بشركنات بحادنا ممتس زبل كلس حساب بوزوح ترت عريفة ترد مهلاو ديبلوماسيا ويركبن مزح حالار إيه أمبرا أفريقا سومايل لندن كالوت هاقراتن تنتس إلن نايبينن هاقر مفتار ترقم زولو يكونان بعبيو هاقرات كارن أفريقا بشركنات وهاهيدن بحابار كلم عانك عبيان كمزز أمسلك وام انتهاليو كنك عومينا زبل كابتو عوم تود بعد زبن سومايلاندن بسفيه أربع له. كابز بزبجس مس إيطاليا كل ونا بزعفاز خل دبلوماسية ويركون كن حاس كل إنا أمزبلو. لو رفتي من الناس بتي هنا ليميل هاقوم نحن نسوا مياسكم تسمع نسوق. مدلوات على تصوني بي بي سي تقرنيان زي أمينيروم زي خبركم سمعتنا نرئيتوخم نسلنا مكتالكم من كابل بنمسكن توسختي حبريتاتاتن تنتانن أب مربب حبريتانا www.bbc.com/تقرنيا كموناي فيسبوك أدراشانا كمترخبو كنزخاخر نفتو عنا زراتون مساو هديت مدوات لاين تقابن بعلمويا تكنيك أوسكار بونغان مساخو ممسينا سلام